اینو کن سنگتس موبائل نشانتس مدینہ شریف اٹھیس ظالم و قیسر رومالیو ملا سریسو نے پائے یا رسول اللہ کے ارکس پائے کو مسجد خراب ہمارے کی مسجد میں یا رسول اللہ کہنا بھی مسجد کو خراب کرنا ہے موبائل اٹھی دا موبائل ارکس ہی پاش کرے نو داسا ہر دوز پاش ہمارے کی یا رسول اللہ پانیں گے پائے مسجد خراب ہمارے کی ہم وہ بندق پائے کہ نبی نے رہی سلیسو نے واضح کی جناب رسول اللہ ہندو ننگا بے دبا تو وجہ کا ناراض مت سک دروازے تھے نا بند کرے پہ داڑے بفا بو تو ننگا تھا ایتا دے بنے رنما ایمان خراب مرے ہم اوڑے نالا جوان ہو رہے کل پابو سبحان اللہ دا دورو چر کس کا ایک حج اکی بری دا کا حج اکا ایک نیو جان دو آنے کیسا وہ دے دا دو آنے کرک خدا نے ایمان تو نہ تھی ہندہ مسکین و لاغر و ایمان اس کے نال اٹھی نیتوارے ہندہ دے خدا نے والدہ بچے پہ تین دو تیستا میرے خیص و رومالی کل پستا خلبو خدا کا مزہ کوئی ساک خیص و رومالی کنیر رسول اللہ نہ خیرات کنیر نبی نہ صدقہ ولدہ نبی نہ پھنا نم پارے مسید خراب مرک داس خدا نے جوان لکنے دانگر عمرہ بند ایکن حج بند ایکن مدینہ نہ سلام بند ایکن سینماک ملنگار ارے افوڑی داس سعودی عرب نہ ریاضتی ارارے ارارے سینماک ملنگانو شراب خاناک ملنگانو نبی ناز مس پر نمکنا دروازہ لائے کا پھر ایڑے پہ ہبو اے سنگتا خدا من نبو نبی انتے نے مرک ببو اچرا بچ پکنم کے ایمان نور سے اللہ کا بریک نبی نہ پھر ہم بریک پگا کرنا نالنا بخال سے خدا خوش قسمت کرے صحبت و بشمس اس تو نہ تقریرا نہ اس ملنگا صحبت و بس مسجد شریف ہے پارے مولانا حافظ عبدالحکیم صاحب اس تو نما عالم نے تقریر کے نہ استا لگا یہ نما نبی نے کلمہ خوانوا تو پائے وضو کا غسل کا پوچھ بھی برنے کلمہ خوانے فیوا بس سکا حافظ صاحب نمونا توس حافظ صاحب پارے تو خوان لا الہ الا اللہ لا الہ الا اللہ خوانا اندارس کا داس کا مستی انتنے کس پا پکتا مبارک کس پا پکتا مسلمان تن کی پاتنے محمد رسول اللہ دنا پنا نور مری زور آپا نبی نہ پھنا نور بریک